بسم اللہ الرحمن الرحیم۔ لیہ ٹی وی ایچ ڈی دا مقبول پروگرام تھل رنگ گھن کے تہاݙا میزبان، تہاݙا بھائی شمشاد سرائی حاضر خدمت ہے تے سلام عرض کریندے۔ ساݙے پروگرام دے سٹوڈیو انجینئر ہن میاں عبدالرحمن فریدی سائیں، جیڑھی کہ تہاݙی تے ساݙے رابطے دا ہک اہم ذریعہ ہن۔ ساݙی آواز، ساݙی تصویر تہاݙے تک پہنچیندے پئن۔ اساں انہاں دے دل و بجانوں تھورائت ہیں۔ سامعین تے ناظرین، جیویں جو تہاکوں پہلے معلوم ہے، ساݙے تھل رنگ the format بالکل لیہ تھل دے وچ وسنیک جتنے وی شاعر، ادیب، دانشور، جڳ سیاݨے، انہاں دے نال ڳالھ مہاڑ، انہاں دے فن و فکر اور شخصیت دے بارے چ ہوندے۔ اور ایں پروگرام دے ذریعے اساں تھل دی ریت روایت، تاریخ، ثقافت تے ادب تے ڳالھ مہاڑ کریندے ہوندے ہیں۔ ساݙے پروگرام دے وچ ݙسیندا ڄلاں، اے گریٹر تھل جیڑھا کہ میانوالی اور ماݨی بکھر توں، ٹٻیاں توں شروع تھیندے تے ایویں کروڑ، لیہ اور کوٹ ادو، مظفر گڑھ تئیں اے جیڑھا ریتلا علاقہ پھیلا پئے، جیندا مرکز لیہ ہے، ایکوں گریٹر تھل آہدن۔ ایندے وچ رہوݨ والے جتنے وی شاعر ہن، ادیب ہن، دانشور ہن یا نقاد ہن، ڈاکٹر ہن یا فنون لطیفہ نال تعلق رکھݨ والے، جیڑھے وی غیر معمولی شخصیات ہن، او ساݙے ایں پروگرام دے مہمان بݨ سڳدن۔ ساݙی کوشش ہے کہ اساں تھل دی ثقافت کوں، تھل دے رنگ کوں اور تھل دے وچ موجود انہاں شعراء دی خدمات کوں خراج تحسین پیش کروں۔ تاں اڄ ساݙے کول جیڑھا نوجوان مہمان خصوصی ہے، مہمان خاص ہے، انہیں ݙینہاں ݙینہاں اچ اپݨی محنت نال، اپݨی لیاقت نال، اپݨی شرافت نال او اپݨا قد بݨائے اور او علمی ادبی حلقیاں اچ اڄ ڄاݨا تے پچھاݨا ویندے۔ محتاج تعارف شخصیت کائنی۔ میݙی مراد ہے وستی قاضی دے خوبصورت نوجوان، خوبصورت لکھاری سائیں اختر نازک سائیں، جیڑھے اڄ ساݙے مہمان ہن، ساݙے سٹوڈیو لنگھ ہن، اساں انہاں دے تھورائت۔ السلام علیکم سر۔ اختر نازک سائیں، اساں سامعین تے ناظرین کوں ہمیشہ ݙسیندے ہیں کہ ساݙا اڄ نوجوان جیڑھا ہے، جیڑھا سوشل میڈیا نال منسلک تھیا ٻیٹھے، تے اوندے وچ سارے جیڑھے نوجوان نہ ادب نال تعلق رکھیندن، نہ شعر و سخن نال تعلق رکھیندن۔ اکثریت ساݙے جیڑھے نوجوان ہن، او سوشل میڈیا کوں بس ہک فیشن دے طور تے استعمال۔ جی ہاں، بے شک، بے شک، بالکل۔ انہاں دے ڄاݨن کار کہ بھئی او اگر تہاکوں ݙیہدے ٻیٹھن یا کہیں فیس بک دے ذریعے لائیو آ ڳئن ساݙے نال، تاں انہاں دے ڄاݨن کار اساں تہاݙا زبانی تہاݙا تعارف پچھسوں، تہاݙا پورا ناں کیا ہے، تہاݙا خاندانی پس منظر کیا ہے، تساں دی قوم کیا ہے، تہاݙی ولدیت کیا ہے، تساں کے تک اپݨا دنیاوی تعلیم حاصل کیتی اور اوندے بعد اڄ کل تساں کیا پئے کریندے ہو، تہاݙی ازدواجی زندگی کیا ہے، ٻال ٻلوڑے کتنے ہن، اے سارا اساں تہاݙی زبانی پچھݨا چاہسوں۔ تے وت تساݙا استاد کون ہے تے تساں کݙاں کنوں لکھݨ شروع کیتا؟ السلام علیکم۔ تمام دوستاں کوں سلام ݙیساں، ݙیکھݨ آلیاں کوں، جناب ہوݨی کوں۔ مہربانی۔ اور ٻہوں سوہݨا تساں پروگرام سجائے۔ سب توں پہلے میں تہاݙا شکریہ ادا کریساں کہ ساکوں تساں اپݨے پروگرام دا حصہ بݨائے۔ لیہ ایچ ٹی وی تھل رنگ دا، تہاݙا ٻہوں ہی بڑا اچھا ہک سسٹم چلا ہوئے۔ تساں ہر آوݨ والے دوست کوں تساں ٹائم ݙیندے پئے ہو، اچھی ڳالھ ہے۔ اے وی ادب دا ودھارا ہے پیا۔ جی۔ سرائیکی صاحب، محمد اختر ناں، محمد اختر نازک صاحب میرا ناں ہے۔ جی، جی۔ پورا۔ والد میری عبدالحمید صاحب۔ اچھا۔ بستی قاضی توں اڳاں ہے بستی اللہ یار، اتھوں دے اساں راہوݨ والے ہیں۔ بستی اللہ یار۔ جی، بستی اللہ یار۔ ٹھیک ہے۔ اتھوں دے راہوݨ والے ہیں۔ اے کروڑ سائیڈ تے؟ جی ہاں، کروڑ توں ڈیلائی سائیڈ تے۔ ڈیلائی سائیڈ۔ علی راجن توں ہٹھاڑ۔ اچھا، اچھا۔ سندھ دریا والی سائیڈ توں۔ اچھا، اچھا۔ جی ہاں، اتھاں ساݙا اپݨا غریب خانہ ہے پیا سائیں۔ ٹھیک۔ تاں باقی جیڑھا شوق دی ڳالھ کریندے پئے ہوے۔ تہاݙی قوم کیا تھیندی؟ اساں سر جٹ لنگاہ ساݙی قوم ہے پئی۔ جی سر۔ لنگاہ سائیں وݙی قوم ہے سائیں، ساݙے حکمران وی رہ ڳئن۔ جی ہاں۔ ہاں، جی، جی۔ تاں ساکوں بس بچپن توں شوق ہا۔ اچھا۔ ادب نال لگاؤ ہا۔ اچھا۔ ایں حوالے نال تہاݙے لنگاہ خاندان جیڑھی ہے، اوندے وچ پہلے وی کوئی شاعر ادیب گزرے؟ سر، میݙے ہوندے تاں کوئی کونی گزرا۔ تساں اے، تہاکوں ہی پہلا شرف ملدا پئے۔ جی، جی، کہ تساں ایں پاسے آئے ہو۔ جی۔ اچھا۔ جی۔ چوتھی وت اپݨی دنیاوی تعلیم حاصل کیتی؟ سر، تعلیم حاصل کوئی نہیں کر سڳے۔ اچھا۔ میں کوئی ݙو یا ترے جماعتاں ٹوٹل پڑھاں۔ اچھا، وت تہاݙا ذہن میرے خیال وچ ٹیکنیکل ہا۔ بس ذہن ابتدائی توں، کیوں جو میرے جیڑھے ݙاݙا ہن، او انٹرنیشنل مقصد، انٹرنیشنل توں آکھݨ توں مراد او جدی پشتی مقصد ہے، مکینیکل دا کم کریندے ہن۔ اچھا۔ انجن پیٹراں دا کم کریندے ہن۔ اچھا، اچھا، اچھا۔ ایں ٹائم میری ہݨ موٹر سائیکلاں دی دکان ہے، موٹر سائیکل مکینک ہیں پئے۔ اچھا، اچھا، اے وی بڑی ڳالھ ہے۔ جی، ویلڈنگ دا کم وی ہوندا ہے۔ اچھا۔ ڈھیر ٻئے کم، باقی اے جیڑھی شاعری والا سسٹم ہے۔ ہاں۔ تے تساں جیہاں لوکاں دے کٹھے، ادیباں دے کٹھے ٻہہ ٻہہ کے، اچھا، ساکوں کجھ لکھݨ دا موقع ملا ہے۔ اور اساں اے وݙی ڳالھ ہے کہ ہک بندہ مشیناں دے وچ رہندے، ہک بندہ سارا ݙینہہ جیڑھا نا اپݨے ٹیکنیکل لوکاں نال انہاں تعلق ہوندے۔ جی، جی، جی۔ تے او لطیف اور اے ادب والے پاسے وی اوندا رجحان ہے، ٻہوں وݙی ڳالھ ہے۔ جی، جی۔ اچھا۔ تے شادی اپݨی خاندان دی؟ نہ سر، شادی کوئی نہیں کیتی۔ شادی ہݨ انشاءاللہ کرے۔ اوئے ہوئے۔ اے کم تاں ہݨ کر چھوڑو۔ نہیں، انشاءاللہ ہݨ سیٹ اپ بݨا چھوڑیا ہے انشاءاللہ۔ اچھا، اچھا۔ جی ہاں، شادی انشاءاللہ کریندے پئے۔ ہاں، نہیں، بالکل کرنی چاہیدی ہے اور اے سنت رسول وی ہے۔ سنت محمد۔ نکاح جیڑھا کرݨا ساݙے۔ جی۔ تے اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے۔ اچھا، تساں کݙاں، اونویں تاں بائی برتھ انسان کوں اندر ہوندے کہ بھئی بندہ لکھݨ چاہندے یا جو وی، اے پیدائشی، او آہدے نے شاعر ہوندے یا نہیں ہوندے؟ شاعر ہوندے، شاعر بݨدا نہیں رہندا، شاعر ہوندا ہے۔ ڳالھ او ہے۔ جی، جی۔ تاں تساں ڄماندرو ہیوے، تہاݙے جانوی ہن اور ظاہر ہے کہ تساں ایں پاسے آئے ہو۔ جی ہاں۔ تے کݙاں تہاکوں علم تھیا یا میں اڄ کچھ لکھاں یا گنگناواں، کوئی کیڑھی کوئی یاد ہوسی کوئی عمر دا حصہ؟ جی ہاں، عمر دا تقاضا ہے، عمر دا حصہ کیڑھا ہے؟ حصہ تقریباً اتنا تاں ہݨ یاد کائنی، میں تھوڑا تھوڑا یاد آندا ہے۔ جی ہاں، بچپن توں 2009 توں میں ہک پہلے پہلے ݙوہڑا لکھا۔ اچھا۔ سعید احمد راشد ہن۔ ہاں۔ ڄاݨدے ہوسو ڈی جی خان دے، انہاں دے شاگرد ہن حق نواز دلبر۔ بالکل، بالکل۔ پاگا چوک دے راہوݨ والے ہن۔ اچھا۔ ہک ٹیکسٹائل دے اندر کم کریندے ہاسے۔ اچھا، کٹھے؟ جی ہاں، جی ہاں۔ واہ واہ۔ تاں میرے بھائی ٻئے ہن، او وی مل ہی کم کریندے ہن، ول میں انہاں دے نال ڳیوم۔ ٹھیک ہے۔ ابو ہوݨی میرے ٹیکسٹائل مل ہی کم کریندے ہن۔ صحیح ہے۔ تاں او شاعری دا مقصد انہاں دا ڈھگ سارا اتھاں کٹھ تھیندا ہا۔ ہاں، ہاں۔ اے عزیز اکبر شاہد ہوݨی، اساں انہاں کوں اتھائیں ݙٹھا، ڈھگ ساریاں کوں۔ میں اولے میݙی کم عمر ہے، 2009 دی ڳالھ ہے تقریباً۔ جی، جی، صحیح ہے۔ تاں انہاں او میݙے کٹھے نال انہاں والی مشین چلیندے، میں انہاں والی چلیندا ہامی۔ تاں او وقت میکوں جنون ہوندا، میں کاپیاں ٻہوں پڑھدا ہامی۔ اچھا، اچھا۔ تاں میں انہاں کوں آہدا، میکوں تساں شاعری سکھاؤ، کیویں لکھیندی ہے، کیا ہے۔ انہاں پچھے میکوں ہک مصرع ݙتا۔ اچھا۔ انہاں میرے کن 14 ݙوہڑے لکھوائے۔ اچھا، واہ۔ او میکوں مصرع، او میکوں پورا ݙوہڑا یاد تاں کونا ہوسی، نہیں، غالباً۔ اوں ویلے یعنی کہ تحریک تہاݙے اچ انہاں پیدا کیتی۔ جی ہاں، جی ہاں، جی ہاں۔ اے ابتدائی توں میرے جو شاعری دا جیڑھا مقصد ہے، اجاگر کرݨ سانگے انہاں ہی دا ہتھ ہے۔ واہ، بڑی ڳالھ ہے سئیں۔ ٻہوں اچھے شاعر ہن، حق نواز دلبر، ڈی جی خان صاحب نے، ڈی جی خان ہن۔ انہاں دا بیٹا ہے میرا، چھوٹا بھائی ہے، شاہد نواز شاہد سنگر ہن۔ اچھا، اچھا۔ جی ہاں۔ تاں انہاں میکوں ہک لائن لکھ ݙتی کہ پردیسی ہیں کیوں رنج تھیندیں، تیݙے وطن توں جھوکاں پٹ ویسوں۔ واہ۔ اے انہاں نے میکوں مصرع ݙتا ہویا۔ طرح۔ جی، طرح مصرع۔ میں ݙوہڑا لکھ کے انہاں کوں ݙکھایا، میں کہ اے سر، ایویں کریندے کریندے، انہاں کہ اے اڄاں خراب ہے، اتھوں ایں ایں کریندے مقصد یعنی کہ تصحیح کیتو نے۔ 14 ݙوہڑے انہاں میݙے کول لکھوائے، جیڑھے میں 14 ݙوہڑے، 14واں جیڑھا میݙا ݙوہڑا ہے، پچھے انہاں کے سیٹ ہے، او اڄ وی میݙے کول موجود ہے۔ واہ واہ۔ تاں او سر۔ اچھا، انہاں ابتدائی ݙوہڑے اچ کوئی یاد وی ہے؟ جی ہاں، یاد ہن میکوں۔ چلو، او ابتداءً ہک سݨاؤ چا ساکوں۔ جی ہاں۔ تاکہ تہاݙا پہلا رنگ ساکوں نظر آ ونڄے۔ جی ہاں، جی ہاں، جی ہاں۔ ظاہر ہے کہ او ویلے ابتدائی او ہوندے۔ جی ہاں، جی ہاں، جی ہاں۔ رنگ ہوندے۔ اچھا۔ سر، میکوں تقریباً یاد ہوسن، کافی سارے یاد ہوسن، بہرحال۔ چلو، صرف او ݙوہڑا جیڑھا شروع تساں لکھ کے انہاں کوں ݙکھایا۔ جی ہاں، جی ہاں، میں انہاں اوکوں ٹھیک کیتا۔ جی ہاں، میں تاں او اگر تہاݙے ذہن اچ ہووے تاں ساکوں او یاد ݙیواؤ چا تے ݙکھاؤ چا، سمجھاؤ چا، سامعین تے ناظرین کوں سݨواؤ چا۔ تے اگر نہیں تاں پچھے وت اڳاں چلدے۔ پردیسی ہیں کیوں رنج تھیندیں، تیݙے وطن توں جھوکاں پٹ ویسوں۔ اچھا، واہ۔ پردیسی ہیں کیوں رنج تھیندیں، تیݙے وطن توں جھوکاں پٹ ویسوں۔ بہت اچھا۔ تیݙے راہ توں آخر ہک ݙینہہ چن تیݙی تانگھ تنگھیندیں ہٹ ویسوں۔ واہ۔ اور ہن جتنے پیار ای قسمت دے، اے بھوڳ اساں وی کٹ ویسوں۔ کٹ ویسوں۔ ٻیا نازک قبر اچ کیا نیسوں، تیݙی وسدی جھوک توں سٹ ویسوں۔ واہ، بہت خوبصورت۔ اے سر میݙا 2009 دا ابتدائی بند لکھا ہوئے۔ سائیں، ابتدا کنوں ہی تہاݙا رنگ ٻہوں سوہݨا ہے۔ اور اوندے بعد تاں مشق سخن اگر سخن شناس ساکوں اگر سر، بندے اگر چنڳے ٹکر ونڄن نویں شاعر کوں، نویں لکھاری کوں، میݙے حساب دے وچ تقریباً او پندھ دا انہاں دا ودھارا ہوندے، پندھ کرݨ دا۔ اگر ابتدا توں ہی انہاں کوں اگر جھݨکاں جھیڑے ملن، انہاں کوں ماریا ونڄے، لتاڑیا ونڄے، تاں او پندھ نہ کر سڳسن۔ بالکل ایویں۔ اور کرݨا چاہیدے، جیڑھے سینئر ہن، جی ہاں۔ اکثریت تاں سینئر ٹر ڳئن جہان توں۔ جی ہاں۔ تے جیڑھے موجود ہن، اساں انہاں کوں ایں پروگرام دی وساطت نال گزارش کریسوں کہ جیڑھے جیڑھے علاقے اچ ہی او ٻیٹھن یا ساݙی آواز جے تک انہاں تک پہنچدی پئی ہے، تاں انہاں کنوں گزارش ایہا ہوسی کہ اپݨے وسیب دے جیڑھے لکھاری ہن، انہاں دی سرپرستی فرماون اور انہاں کوں صحیح راہ دی، صحیح رستہ ݙکھاون، انہاں دی رہنمائی فرماون، انہاں دی تصحیح کرن۔ ایندے اچ انہاں دی وی عزت ہے۔ اگر او شاگرداں کوں صحیح رہنمائی ݙیسن تاں شاگرد ودھ کے انہاں دی عزت کریسی۔ جی، جی۔ تاں عزت توں وݙی میرے خیال دولت کائنی۔ جی، دولت کائنی۔ بندے پیسے ہوندن، عزت نہیں ہوندی۔ اوں طبقے دا ناں میں نہیں چاہندا تے پیسہ انہاں کن ہے، عزت کائنی۔ لیکن عزت پیسیاں نال نہیں ملدی۔ جی، جی، نہیں ملدی۔ عزت تہاݙے احترام نال ملدی ہے، تہاݙے رویے نال ملدی ہے، تہاݙے مثبت سوچاں نال ملدی ہے، تہاݙے کردار نال ملدی ہے۔ میں ایہو سمجھساں کہ او جتھاں جتھاں ٻیٹھن، او نویں نوجوان دی حوصلہ افزائی کرن اور انہاں کوں سکھاون۔ اچھا، تساں ہݨ تمام اصناف وچ طبع آزمائی کیتی وت؟ سر، ولا انہاں توں نکھڑݨ توں بعد میݙا سال، 5-7 مہینے میں اتھاں لائے۔ اچھا۔ ڈی جی خان، میں اتھوں نکھڑ ڳیوں، میں ولا موٹر سائیکلاں دی فیلڈ وچ آ ڳیوں۔ اچھا۔ اوں توں بعد میݙے جیڑھے استاد ہن، باقاعدہ طور تے، انہاں صرف میݙے ہک ݙوہڑا میݙے کول لکھوایا۔ جی، جی۔ کوئی اصلاح نہیں، اپݨے ہتھ نال انہاں کوئی پینٹنگ کوئی نہیں کیتی، کہیں قسم دی لکھائی کائنی کیتی۔ اوں توں بعد نکھڑ ڳئے ہیں۔ 2017 دے وچ، 18 دے وچ انہاں نال ساݙی ولا ملاقات تھئی، تاں او شاعری اوں ٹائم چھوڑ چکے ہن۔ جی، جی۔ حق نواز دلبر صاحب۔ تاں ہݨ 2000 مقصد 16-14 توں، 16-17 توں ولا اساں، میں 14 توں مشاعرے پڑھݨ سٹارٹ کیتن۔ اچھا، اچھا۔ اور باقی جیڑھی ہے بھنی ترٹی شاعری۔ ٹھیک ہے۔ تاں اوندے حوالے نال میݙے ہݨ استاد محترم ہیں سائیں شفقت عابد صاحب۔ اچھا، اچھا، ناں سوہݨا۔ ساݙے اسٹوڈیو وچ پہلے انہاں دا اساں پروگرام کیتے۔ شوکت علی شیخ صاحب کوں اپݨا استاد منینے، انہاں وی ساکوں ڈھگ سارا ادب سکھایا ہے۔ اچھا، اچھا، اچھا۔ وفات پا ڳئے نی دنیا توں۔ جی۔ اللہ پاک انہاں کوں جنت اعلیٰ مقام عطا فرمائے۔ باقاعدہ طور تے ایں ٹائم ساݙے شفقت عابد صاحب ہوݨی استاد ہن۔ اللہ پاک انہاں کوں دیر تک سلامت رکھے۔ اور ساݙے لیہ دے وچ اگر ٻئے وی اچھے لکھدے پئن شعر۔ جی، جی۔ اگر شعر تساں آپ وی ݙیکھو چا، اچھی ساݙے لیہ دے اندر نوجوان خاص طور اچھی اچھی شاعری کریندے پئن۔ بہت سوہݨا لکھیندے پئن ساݙے تھل دے۔ اور خاص طور تے مضافات۔ ساݙا لیہ، میں تاں ایویں آکھساں تقریباً کہ ڈویژن دے اتے ٹاپ تے کھڑے تھیا۔ لیہ نویں تخلیق کاری تھیندی پئی ہے۔ لیہ میں تہاکوں ݙسیندا ڄلاں سامعین تے ناظرین، لیہ اڄ دا نہیں۔ لیہ عہد قدیم کنوں گھن کے ہݨ تک لیہ ہک شہر دانش اور ادب دا لکھنؤ تے ادب دا یونان ڈکلیئر ہے، آکھیا ویندا۔ ہر دور وچ اتھاں وݙے وݙے زعماء، شعراء، ادباء گزرن، جیندے وچ امام علی شاہ شفیق کنوں گھن کے تے جیڑھا نا غلام حیدر فدا، فردوسی پاکستان، انہاں کوں خطاب مل ڳئن۔ اور ایویں جیڑھا نا ساݙے نسیم لیہ تھی ڳیا، ڈاکٹر خیال امروہوی صاحب تھی ڳئے۔ اچھا، ایں توں پہلے وی متقدمین گزرن، جنہاں نے، مقصد ہے کہ بھئی امام علی شاہ شفیق کنوں اوں دور دے وی لوگ لکھݨ پئن اور لیہ مشہور تھئے۔ تے سید واصف سئیں جی ہاں، سئیں، جی ہاں، قریشی صاحب۔ نہ، واصف قریشی ہک ٻئے ہن۔ تے ایندے کنوں پہلے گاموں شاہ واصف۔ اچھا، گاموں شاہ واصف۔ گاموں شاہ واصف دا وݙا کلام ہے سئیں، اور ہݨ وی چھپے، انہاں دے بیٹے نے چھپوائے سئیں۔ تاں کیا بات ہے سئیں۔ اور انہاں کوں وی بڑا اعلیٰ مقام ݙتا ویندا ہے۔ ایویں کافی دوستاں نے لکھے، بزرگاں نے لکھے اور نام پیدا کیتے۔ تے اڄ وی ساݙا جیڑھا نوجوان لکھیندا پئے، او کہیں کنوں گھٹ کائنی۔ اور میں سمجھداں اساں شاعری دے نال منسلک رہندے ہیں اور ساݙا اوڑھݨا وچھوڑݨا ہی علم و ادب ہے۔ تاں اساں ݙیہدے ہیں جیڑھے ویلے اسلام آباد، کراچی، لاہور، اے ساݙے مرکز ہن ادب دے۔ لیکن جیڑھا ساݙے میڈیا دے ذریعے مشاعرے آندن، مسالمے آندن، او اساں جیڑھے ویلے ݙیہدے ہیں تے جیڑھے ویلے اساں اتھاں لیے اچ مشاعرہ یا مسالمہ کریندے ہیں، تے ساݙے شاعر دا جیڑھا خیال ہے، ساݙے شاعر دی پختہ خیالی جیڑھی ہے یا انہاں دے سوچاں ہن، او انہاں کنوں گھٹ کائنی ہوندی۔ جی ہاں، گھٹ کائنی انہاں کولوں۔ صرف ایندا جرم اے ہے کہ اے مرکز دے نیڑے کوئی نہیں۔ جی ہاں۔ انہاں کوں او مقصد کہ فیسلٹیز کوئی نہیں۔ جی ہاں، جی ہاں، جی۔ تے ساݙے پروگرام وچ جڑ ڳئے سئیں وقتی وقتی منصور خان صاحب ہن، ساݙا پروگرام ݙیہدے ٻیٹھے ہن اور تہاکوں سلام ݙیندے پئن سئیں۔ وعلیکم السلام۔ وعلیکم السلام سئیں منصور صاحب۔ مصور خان، میں سوری، سوری۔ تے اسیس سپرا ہن، ٻہوں خوبصورت شاعرہ ہن۔ ساݙے بھوانا چنیوٹ دی خوبصورت شخصیت ہن اور اپݨے خاندان وچ بڑا معزز خاندان ہے اوں علاقے دا۔ او ساݙے نال فیس بک تے نال جڑے ہن تے پروگرام پئے ݙیہدن اور آہدے پئن سوہݨا شاعر تساں اڄ مہمان سݙا ہے تے اساں تہاݙے پروگرام کوں پسند کریندے۔ بڑی مہربانی۔ سجاد حسین کشکوری، کشکوری موڑ توں سئیں۔ بھائی اختر نازک تہاکوں سلام پئے ݙیندن۔ وعلیکم السلام۔ پروگرام سݨدے ٻیٹھے۔ اساں انہاں ساریاں دے دلوں بجانوں تھورائت۔ جی سئیں، سٹارٹ وچ کیا سݨویندے پئے ہو؟ میں نعت دے کجھ اشعار سݨا ݙینا۔ عطا ہو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ کہ بݨ کرئیں سوہݨا اے سید المرسلین۔ واہ۔ جڳ منور کرے سید المرسلین۔ بہت اچھا۔ اف نی کیتی ذرا طائف دے ظلم تے۔ واہ۔ بھانویں پتھر جھلے سید المرسلین۔ بہت اچھا۔ اور اپݨی امت کیتے رات ݙینہہ روندے رہے۔ واہ۔ اتنے احسان لئے سید المرسلین۔ بہت اچھا۔ اور پڑھ کے ݙیکھو قرآن ساری زندگی اندر۔ ہاں۔ وقت اوکھے نبھائے سید المرسلین۔ واہ۔ اور پا کے نعلین عرش معلیٰ اتے، اللہ سئیں توݨی ڳئے سید المرسلین۔ بہت اچھا۔ نہ ونڈیسی کوئی کفر دے ہوندے ہوئیں، پیار ایجھاں ونڈائے سید المرسلین۔ بہت اچھا، بہت اچھا۔ اور اوں توں بعد ہک میں حسینیت دے حوالے نال ہک بند سݨویساں۔ عطا ہو۔ کہ کربل وچ ظلم دی حد مک ڳئی، او منظر سخت قضا دا ہا۔ ہاں۔ زر شمر کوں ایں مجبور کیتا، نہ اوکوں خوف خدا دا ہا۔ ہائے ہائے۔ تے واہ صابر صبر ݙکھائے اپݨا، توڑے جیݙا ظلم زیادہ ہا۔ ہاں۔ پچھے نازک کوئی تاں حرمل توں، کیا اصغر تیر دے ݙا دا ہا۔ ہائے ہائے۔ واہ واہ۔ بڑی مہربانی سائیں۔ بہت اچھا، بہت اچھا۔ کیا بات۔ باقی تساں جو فرمیندے آسو سائیں، اساں تہاکوں سݨیسوں۔ اچھا، تے اے ݙسو کہ ظاہر ہے کہ تساں ہر صنف تے قلم چاتے۔ جی۔ اور تہاݙا اساں نعتیہ توں بہترین خوبصورت نعتیہ کلام اور وت حسینیت دے حوالے نال وی، تے اوندے بعد غزلاں وی لکھیاں ہوسن۔ جی ہاں، غزل، جی ہاں۔ قطعے وی لکھے ہوسن، جی۔ نظماں وی لکھیاں ہوسن۔ خاص طور تے اساں مشاعرے جیڑھے سݨدے ہیں، تہاݙی نظم دے حوالے نال تہاݙا ہک ڈکشن ہے تہاݙا اپݨا۔ جی سر۔ آزاد نظم وچ اوندے وچ ہک تھیم ہوندے تہاݙا زبردست۔ جی۔ اساں چاہسوں ایہ کہ ایویں کجھ کجھ رنگ ݙوہڑے کنوں شروع کریندے پئے ہیں۔ جی۔ وت ایویں نظماں، وت غزلاں، جی۔ وت قطعات، بس ایویں۔ جی سر۔ دوستاں جو فرمائش ہو، انشاءاللہ۔ ساݙے پروگرام کوں سݨدے ٻیٹھن سئیں ظفر اقبال عدم سئیں، اور آہدن جیویں نازک سوہݨا۔ سئیں عدم سئیں، جناب دے اساں مشکور ہیں، جناب ہوݨاں وقت عدم سئیں، سلام تھی ڳیا۔ پروگرام پئے سݨدن، اساں جناب دے بڑے مشکور ہیں۔ محمد انصر صاحب ہن، خوبصورت پروگرام ہے سئیں۔ اسیس سپرا فرمیندن کہ خوبصورت نعت سݨیسے اور سبحان اللہ، جزاک اللہ۔ مہربانی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ جی سر۔ جݙاں میݨھے ݙیندیں غربت دے، ترائے مونہے تیر آ لڳدن، نیر نکلدن۔ واہ۔ جݙاں میݨھے ݙیندیں غربت دے، ترائے مونہے تیر آ لڳدن، نیر نکلدن۔ دہشت توں میݙے صبر سریر ہݨ ہلدن، چیتے رلدن۔ بہت اچھا۔ اساں نازک کجھ نئیں کرݨ جوڳے، ساݙے ظرف ضمیر وی ڳلدن، ذہن وی پھلدن۔ بہت اچھا۔ خدا توں ݙر، ساݙے ݙیکھ ضمیر، ݙیکھ خمیر پئے جلدن، بھانبھڑ ٻلدن۔ بہت اچھا۔ اور میں جو فرمیندے آسو میں تہاکوں انشاءاللہ سݨائی آؤ تساں جیڑھا جیڑھا رنگ ہے تہاݙا۔ ٹھیک ہے سائیں۔ ݙوہڑے ݙو چار ٻئے سݨاؤ۔ کہ بھانویں شام سویرے تئیں چن دے پئے ملدن، طعنے سہہ وینداں۔ واہ۔ ہتھ جگر تے رکھ کے ٹردے ہوئیں ول بھوئیں تے ڈھاندا ڈھہہ وینداں۔ ہائے۔ آ ول آ ٻہوں بے وسیاں ہن، ٻک نیر وہیندا رہ وینداں۔ میکوں نازک ہجر چھڑیندا نئیں، توڑے جتنا شوہ اچ لہہ وینداں۔ بہت اچھا۔ اور سارے جسم توں ماس ٹھلیج ڳئی ہے، تیݙی مونجھ دیاں غوزاں جھل ول ول۔ اچھا۔ آ ݙیکھاں ہجر نے ساڑ ݙتے، جیڑھا چمدا ہاویں ڳل ول ول۔ واہ واہ۔ اور تھی ڳئی اے دید ضعیف میݙی، تیݙے نازک رستے مل ول ول۔ بہت اچھا۔ ٻہہ جھوک تے وتبا لاہ ٻاہنداں، ہک واری ساݙو ول ول ول۔ زبردست، زبردست، کیا بات ہے۔ تہاکوں ݙوہڑا انشاءاللہ میں سݨا۔ توں کونہیں تہوں تاں لوکاں توں ہر ویلے دھر دھر تھیندے ہیں، جھݨکیندے ہیں۔ ہائے ہائے۔ کر حال ساݙے بے حال ݙیندن، پئے مویاں لیکھے جیندے ہیں، تھڑکیندے ہیں۔ بہت اچھا۔ یا توں ول آ یا موت آوے، بے عذرے روز مریندے ہیں، چتھڑیندے ہیں۔ کیا بات۔ نت پھٹ ملدے ہن طنزاں دے، ٻیٹھے نازک رو رو سیندے ہیں، زخمیندے ہیں۔ واہ واہ۔ اور نازک سائیں، اے تساں جیڑھا رنگ ݙوہڑے دا اپݨا ورتے، اور اے میں سمجھداں کہ ساݙے متقدمین اچ اے رنگ ہا۔ تے اڄ کل ٻہوں اوکھا لکھیندے لوگ، ایں پاسے لکھیندے پئن، ڈیرہ غازی خان والے پاسے یا تونسے والے پاسے۔ جی، جی۔ لیے اچ اے جیڑھا نا ساݙا اے رنگ ݙوہڑے دا نہیں رہیا۔ جی سائیں۔ ظفر عدم صاحب ہن، ملک صادق جکھڑ صاحب۔ صادق جکھڑ صاحب، سلام سائیں، بڑی مہربانی، پروگرام پسند کر۔ ہاں، اڄ تہاکوں یاد کیتے پئے ہن۔ ٹھیک ہے سائیں، تساں یاد کیتی ٻیٹھے ہاسے تو اساں انہاں کوں پیش کر ݙتے تہاݙے۔ غلام یاسین سیہڑ سائیں، بالکل ساݙے اچھے شاعر ہن ساݙے وسیب دے، ماشاءاللہ، تے ٻہوں خوب پروگرام ہے سائیں۔ اور اسیس سپرا متواتر واہ واہ تے کمال کلام آہدے ٻیٹھن۔ اساں انہاں دے مشکور ہیں جتنے دوست وقت کڈھ کے ساݙے پروگرام وچ شامل تھئے ٻیٹھن۔ جی سائیں، بسم اللہ۔ کیا قہر اے ݙیوا کیوں ٻجھ ڳئے، کوئی قہر تاں نہیں کہیں ڳالھ اتے۔ واہ واہ۔ کیا قہر اے ݙیوا کیوں ٻجھ ڳئے، کوئی قہر تاں نہیں کہیں ڳالھ اتے۔ کوئی اوپری ہوک اے سینے وچ، کوئی قہر اٹھائے کہیں ٻال اتے۔ بہت اچھا۔ تے میں بیوہ ماء دا ہک پتر اے، آوے سیک نہ اوندے وال اتے۔ واہ۔ انوں نازک آن حوا آکھے، اوندی لاش ہئی وی ترسال اتے۔ ہائے ہائے، ہائے ہائے۔ بڑی مہربانی سائیں۔ ٻیا تہاکوں میں بند سݨویساں چا۔ جی، جی۔ کہ آ ݙیکھ تاں ونڄ تیݙیاں مونجھاں دے، اساں کیویں ٻالی مچ پئے ہیں۔ واہ۔ اے ݙٹ نہ سمجھیں جند جیوی، تیݙیاں راہواں تے سہی سچ پئے ہیں۔ بہت۔ تیں نازک نچݨ دا آکھیا اے، اساں چوک تے کھڑ کے نچ پئے ہیں۔ مر پوندے ولدی نہ ولدی، تیݙی سݨ کے ولدی بچ پئے ہیں۔ بچ پئے ہیں۔ ساݙے پروگرام کوں سئیں حسینی چوک توں پسند کریندے ٻیٹھن، میاں امداد حسین لکھ سرائی۔ اور میݙے بیٹے جیڑھے ہن، او وی میں انہاں کوں ݙس آیاں۔ اور وݙی LCD تے سارا پروگرام ݙیہدے ٻیٹھن۔ ماشاءاللہ۔ میاں حماد حسین سرائی، میاں فواد حسین سرائی، غلام اختر فراز، اور ماشاءاللہ، اور خوبصورت آہدن کلام بڑی مہربانی۔ ملدے۔ بڑی مہربانی۔ جناب جی۔ ساݙے چیتے غربت کھا ڳئی اے، اساں پیار دے ݙا دے نہیں رہ ڳئے۔ اچھا۔ تیݙے بعد ہݨ پار دو کیا ونڄݨے، اساں پار دے ݙا دے نہیں رہ ڳئے۔ واہ۔ ساݙے وسدے ویڑھے سنڄ تھی ڳئے، گھر ٻار دے ݙا دے نہیں رہ ڳئے۔ بہت اچھا۔ ساݙیاں نازک کجھ مجبوریاں ہن، تہوں یار دے ݙا دے نہیں۔ واہ واہ، واہ واہ۔ اور ٻیا ہک بند میں سݨویساں کہ جݙاں بخت ہا سر تے شام فجر، میݙا ہر سنگتی ہا نال میݙے۔ اچھا۔ کݙی بھل کے اے وی نہیں سوچا، تھی ویسن ایجھیں حال میݙے۔ واہ۔ تے تھی ہک ہک اوڈھر ہٹدا ڳئے، جݙاں تھئے مہمان زوال میݙے۔ اوہے نازک اڄ الویندے نئیں، جیڑھے کل تئیں ہن بھائیوال میݙے۔ کیا بات۔ اور خیرات نہیں ݙیندا کوئی ݙر نئیں، میݙے منہ دے لفظ انمول نہ چھک۔ اچھا۔ ساکوں اپݨے حال اچ راہوݨ ݙے، توں بے چنتے ماحول نہ چھک۔ آہا۔ تے کݙی ول نہ آسن در تیݙے، اے ٻال پھرندڑ رول نہ چھک۔ آہا۔ ٻئی ہر شے نازک چھک گھندوں، ساݙے ہتھ دا پر کشکول نہ چھک۔ واہ واہ۔ مظہر عباس ذکی صاحب ہن سئیں، کلام کوں پسند فرمیندے پن۔ بڑی مہربانی سئیں۔ اور ظفر عدم مسلسل ساݙے نال ہن سئیں، بڑی مہربانی سئیں، شکریہ۔ جی سئیں، نظم سݨاؤ، کوئی رنگ ٻیا سݨاؤ۔ نظم تہاکوں سݨواں؟ ہاں، وچ او سݨوا ݙیو، وت اوندے بعد وت ایندے ول آسوں۔ بھائی میں سر، تساں جو فرمیسو، انشاءاللہ تہاکوں اوہا صنف سݨویسوں۔ اختر نازک نظم دے حوالے نال ٻہوں خوبصورت تھیم پیش کریندے ٻیٹھن اور اساں مشاعریاں اچ انہاں دا سݨدے ہیں۔ سامعین تے ناظرین، تساں وی ملاحظہ کرو۔ نظم سرائی صاحب۔ جی جی۔ دوستاں دے ناویں کریساں، اوندا عنوان ہے دھاں ارداس۔ اچھا، ٹھیک ہے۔ کہ ہک ݙینہہ جنگل دے وچ ونڄ کے رچھاں کولوں پچھا ہے میں، مونجھے مونجھے ݙسدے ہیوے، وسوں تے وی آندے نیوے۔ اچھا۔ مونجھے مونجھے ݙسدے ہیوے، وسوں تے وی آندے نیوے۔ رچھاں نے ول آکھے میکوں، وسوں تے ݙس کیویں آووں، وسوں تے ہݨ ول نہ آسوں۔ اچھا۔ تیݙے شہر دے ان پڑھ بندے چلو ان پڑھ جاہل ہوندن، تیݙے شہر دے پڑھے لکھے جہلاں کولوں وݙے جاہل ہن۔ نال زنجیر دے ٻدھ کے ساکوں پنج ست کتے چھوڑ چھڑیندن، ٻاہروں کھڑ کے شغل ݙیہدن۔ ہائے ہائے۔ جیکر اساں تھپ چا ماروں مالک ساکوں نال مریندے، کتیاں آلے انجھ مریندن۔ ٻاکاں بھر بھر رو رو پکھی ٹینگ تے ٻہہ کے انہاں اپݨی دھاں سݨوائی ہے۔ ہاں۔ ساݙے نال وی ایہو حال ہے، ساݙے نال وی ایویں تھیندے۔ ہائے۔ ساکوں وی تاں رب دے بندے پنجرے دے وچ قید کریندن۔ ہاں۔ ساݙے پیریں خاراں ٻدھ کے ساکوں ہک ٻئے نال بھڑیندن، ساݙیاں نسلاں ماری ویندن، ساکوں ٻدھ کے ظلم کریندن۔ ہائے ہائے۔ اختر نازک تیݙے شہر دے پڑھے لکھے، تیݙے شہر دے سارے گودے ساکوں اپݨے نال رلیندن۔ ہکو طبقہ وسوں دے وچ ساکوں جان توں پیارا لڳدا ہے۔ واہ۔ ہکو طبقہ وسوں دے وچ ساکوں جان توں پیارا لڳدے۔ جیڑھے شاعر شعور اچ لکھدن، جیڑھے ساݙی دھاں سݨویندن، ساݙی ذات کوں پیار کریندن۔ واہ۔ اوہے ساکوں پیارے لڳدن، اوہے ساکوں چنڳے لڳدن۔ واہ واہ، واہ واہ، بہت خوبصورت پیغام تہاݙی نظم دے وچ سئیں۔ اور تساں بالکل ایویں ہے کہ جیڑھے لوگ رچھاں کوں، جیڑھے بے زبان ہن، انہاں کوں جنگلاں چوں پکڑ کے اور انہاں کوں ظلم کرویندن، یا اے مقصد شوق دے ناں تے ککڑاں کوں پھڑویندن، کل ٻدھ کے مرویندن، یا پرندیاں کوں پنجریاں اچ ڈھکیندن، یا پکھیاں کوں مریندن۔ ہیں یار، گوشت کھاوݨ واسطے تہاݙے کن ٻئیاں چیزاں کائنی پئیاں؟ یار، دیسے ٻکرے کھاؤ، اے جیڑھے حلال کیتے ڳئے ہن، او وی حلال ہن۔ میں اے نہیں آہدا کہ ساݙے پرندے بہت سارے ساݙے اسلام وچ حلال ہن، لیکن جیڑھا پرندہ اݙدا ودے، ایہو طرح تاں اوندا وجود ہے۔ یار، اوکوں مار کے تساں کیا کریسو؟ تہاکوں پتہ ہے، او چوڳ واسطے جو نکلے، اوندے پچھوں چھوٹے چھوٹے ٻال آلھݨے اچ اوندا انتظار پئے کریندن۔ ہیں، انہاں کوں نہ اساں پہنچ سڳدے ہیں، نہ کوئی پہنچ سڳدے۔ اوہو چوڳ آن ݙیندا ہے، تو اوکوں اساں مار چھوڑوں، تاں کیا تھیسی یار؟ خیال کیتا کرو، پکھیاں کوں نہ ماریا کرو۔ ہاں۔ سر، ٻئی ہک نظم ہے، اوندا عنوان ہے مقتول۔ اچھا۔ تمام دوستاں دے ناویں کریساں اور خاص کر اپݨے دوست فریدی صاحب دے ناں ہے۔ واہ۔ تے اوندا عنوان ہے مقتول۔ مقتول۔ کہ میں اپݨے طبلے دی لے دی مستی اچ مست ہامیں، الست ہامیں، چدھار جنگل دی ہک فضا ہئی، نہ کوئی الا ہئی، بس ہک خدا۔ واہ۔ میں اپݨے طبلے دی لے دی مستی اچ مست ہامیں، الست ہامیں، چدھار جنگل دی ہک فضا ہئی، نہ کوئی الا ہئی، بس ہک خدا ہئی۔ جݙاں میں طبلے تے تھاپ لئی اے تاں میݙے کناں تے کوک آئی اے، کوئی غم دی ٻݙی ہوئی چیک آئی اے، تڑپ کے ݙیدھاں تاں کیا ہاں ݙیدھا۔ ہاں۔ کلہپ دی ٻکل ولھیٹی ٻیٹھے، معصوم ہرنی دا ٻچہ لڳدے، تاں اوندیاں اکھیں جو غم دیاں غزلاں وٹیندیاں پئین۔ ہائے۔ تاں اوندیاں اکھیں جو غم دیاں غزلاں وٹیندیاں پئین، میں نال اوندے سوالی تھیاں، ݙسا ہاں جیویں اے تیݙے اندر دا روڳ کیا ہے، کیا توں واقف ہے میݙے طبلے دی تال کیا ہے؟ اوں ٻاک بھر کے ہنجوں دے مصرعے وہا کے آکھے، ایں تیݙے طبلے کوں جیڑھے پردے حسن بخشا، او میݙی مقتول شودی امڑی دا چم لڳا۔ ہائے ہائے، ہائے ہائے۔ جݙاں توں طبلے تے تھاپ لیندیں اسور ویلھے، نادان نازک توں ڄاݨدا ہیں ویلا کیا ہے، معصوم ٻالاں دا ماء توں منگݨ دا کھیر ہے۔ واہ، کیا بات ہے سئیں۔ اور ٻئی میں نظم تہاکوں سݨویسوں۔ ساݙے پروگرام کوں پسند کریندے پن سئیں طارق عثمان علی۔ نازک صاحب اعلیٰ افکار دے مالک، تہاݙی بڑی مہربانی۔ سارے طارق بھائی ہوݨی کوں سلام سئیں، ساݙی وسوں دے ٻہوں اچھے سخن شناس انسان ہن۔ اسیں سپرا آہدن سوہݨی نظم سݨوائی وے۔ بڑی واہ واہ۔ بڑی کمال سئیں سپرا صاحب۔ ٻئی نظم ہے سر، اوندا عنوان ہے کیہل۔ جی، اچھا۔ کہ اساں کیہل، اساں ٹوکرے ٻدھݨ آلے۔ ہاں۔ اساں کیہل، اساں ٹوکرے ٻدھݨ آلے۔ اساں کیہل، اساں ٹوکرے ٻدھݨ آلے، رنگ دے کالے میل کچیلے کپڑاں آلے۔ ہاں۔ کانے کوندراں کانباں کاہیں کپ کے ویچݨ آلے۔ ہاں۔ اساں اٹا گھنݨ آلے، اساں در در پنݨ آلے، ساݙی دنیا ایہو توݨی۔ ساݙیاں نسلاں، ساݙیاں سوچاں ٹوکراں دے وچ ولٹیاں پیاں۔ اچھا۔ ساݙیاں نسلاں، ساݙیاں سوچاں ٹوکراں دے وچ ولٹیاں پیاں۔ گودے آکھے پودے پالے، جیڑھا چنڳی ٹٻی لیسی، جیڑھا وݙی مچھی چیسی۔ چرس دا روڑا اوکوں ملسی، 100 دا نوٹ وی اوندا ہوسی۔ واہ۔ ساݙی منزل خان دے سڄے ہتھ دی مٹھ اچ بند ہے۔ ہائے ہائے۔ اساں کیہل، ساݙے ٻال سکول دے در تے بستے آلے ٻالاں آلا فوٹو چم کے ٻہوں خوش تھیندن۔ واہ واہ، ہائے ہائے۔ اور ساکوں گودے اے نی ݙسا، اتھاں سوچ کوں پر لڳ ویندن۔ کوئی تاں ساکوں آکھے نازک علم دا دریا وہندا پئے۔ اتھاں آ کے ٹٻی لاوو، جیڑھا چنڳی ٹٻی لیسی اوندی قسمت چنڳی ہوسی۔ واہ واہ، واہ واہ، بہت خوب سئیں، بہت خوب، کیا بات ہے۔ اور ایویں ہی ایں طبقے دی خواہش تاں ہے، ہر ٻال دی خواہش ہوندی ہے، اساں سوہݨا پاؤں، سوہݨا کھاؤں، جی۔ اور ساݙی تعلیم وی ہووے، اساں ونڄوں۔ اور واقعی اساں مصوراں کنوں انہاں دی تصویراں اچ تاں ݙیہدے ہیں کہ ہک منگݨ پنݨ والا او ٻال ہے، ہے تاں اوندے وس تک دا، تے ٻیا اوندے کنوں چنڳا ٻال جیڑھا نا پاتی ویندے، بستہ چاتی ویندے، انہاں کوں پہنچاوݨ، اوندی وی تاں حسرت ہوندی ہے۔ جی سر۔ تاں ساکوں چاہیدا ہے کہ ایں طبقے دا خیال رکھوں، جیڑھے صاحب ثروت لوگ ہن، خاص طور تے انہاں کوں چاہیدا ہے کہ انہاں دی سرپرستی فرماون اور انہاں جھڳیاں اچ، انہاں جھائیں تے جتھے پتݨ تے جیڑھے لوگ کیہل ٻیٹھن یا ٻئے ٹوکرے ٻدھݨے ٻیٹھن، انہاں دے اتھاں وی انہاں کوں تعلیم ہے، صحت ہے، اے تاں بنیادی حق ہے انسان دا۔ جی ہاں، بے شک۔ انہاں کوں لتاڑیا ویندا پئے، انہاں کوں سدھے رستے نہیں ݙکھیندے، انہاں کوں انہاں تے ظلم ہے، ستم ہے۔ انہاں کوں وی سمجھے اور انہاں کوں ہک نگلیکٹڈ، مقصد کہ ہک پورشن نہ بݨایا ونڄے، انہاں کوں نظر انداز طبقہ نہ سمجھا ونڄے۔ جی۔ انہاں کوں کم از کم جیڑھا نا انہاں توجہ ݙتی ونڄے، یا جیڑھے این جی اوز ہن، جیڑھے دور دراز تک اے کم کریندے جی، کم کریندے پئن، انہاں دا حق بݨدے، انہاں دی نظرثانی کرن۔ آکھساں کہ تساں صرف فوٹو سیشن تے نہ رہو، اپݨے پیسیاں دے ٻاہروں دی ایڈ واسطے نہ رہو، انہاں طبقے تئیں پہنچدے تاں ہیوے، لیکن انہاں لوگاں دے حقوق دی ڳالھ وی کرو اور انہاں کوں حقوق ݙیو وی سہی۔ بھلے اتھاں موبائل ہک سکول بݨا ݙیو چھپر آلا، او وی ٻہوں۔ جی ہاں، بالکل۔ جی سر۔ تعلیم ٻہوں ضروری ہے۔ سر، میری ہے تاں شاعری ایویں۔ جی، جی، نہ، سر، بڑا جی ہاں، مزہ آندا پیا اور ایندے وچ پیغام ہے۔ جی ہاں، معاشرے دے حوالے نال میرا جنون ہے لکھݨ دے۔ جی، جی، بسم اللہ۔ ساݙے دوست ہن ریاض ناطق صاحب ہوݨی۔ ہاں، ہاں، ݙاڈھے سوہݨے۔ او وی بڑی اچھی نظم لکھدن۔ جی ہاں، بالکل۔ اساں انہاں دے وی متاثر ہیں، قلندری صاحب دے متاثر ہیں۔ جی، جی۔ تاں نظم ہے، اوندا عنوان ہے ظلم کو روکو۔ اچھا۔ کہ سندھ دریا تاں چار چدھاروں کانہہ دی چادر ویڑھی پئے، اپݨی دھن اچ واندا پئے، غزلاں لہر اچ ڳاندا پئے۔ واہ واہ۔ سندھ دریا تاں چار چدھاروں کانہہ دی چادر ویڑھی پئے، اپݨی دھن اچ واندا پئے، غزلاں لہر اچ ڳاندا پئے، اپݨے درد ونڈیندا پئے، لکھاں جھوکاں ایندے اندر نال خوشی دے وسدیاں پئین۔ وسدیاں پئین۔ کہیں دا کہیں کوں ݙر وی کائنی، صرف اللہ کولوں ݙردن۔ پار اروار دیاں چیکاں سݨ کے، سݨ کے او حیران تھیندے ہن۔ سندھو جیلے ظلم دا سݨدے، اوندا ہاں وی زخمی تھیندے، پچھے مٹی پٹ پٹ کھاندے۔ پار اروار دے واسی آہدن، ساݙے رقبے کھادی ویندے، ساݙیاں وستیاں ٻوڑی ویندے۔ ہاں۔ ہر شے ساݙی لوڑھی ویندے، پیراں کولوں بھڄدے ودن، کڑے روز ݙیویندے ودن۔ ہاں۔ انہاں کوں اے کہیں نی ݙسا، ظالم بندے ظلم کوں روکو، نازک نا انصافی روکو، نازک نا انصافی روکو۔ بہت اچھے، بہت اچھے۔ اور زبردست۔ ٻئی تہاکوں میں ہک جی، جی، اگر بالکل۔ مسدس تہاکوں سݨواؤں چا۔ جی، تساں پرندیاں دے حوالے نال۔ دل آہدے سݨوائی آؤ، بڑی چس پئی آندی ہے، تہاݙے ہر کلام وچ چس پئی آندی ہے، اوندے وچ ہر کلام وچ تہاݙا ہک پیغام ہے۔ سرائیکی صاحب، مسدس ہی منڈھ قدیم صنف ہے۔ ماشاءاللہ، بالکل صحیح۔ بڑی پراݨی صنف لکھیندی پئی، سارے بزرگاں توں اساں سݨدے آئے ہیں۔ جی، جی۔ ہاں۔ عطا ہووے۔ جنون ہے ٻیا عرش لکھݨ دا شوق ہے۔ بالکل، عطا کرو۔ کہ سوال جواب ہے، درخت پرندیاں کوں کیا آہدے پئن اور پرندے ولا درخت کوں کیا آہدے پئن؟ کیا بات۔ انہاں دا آپس وچ سوال جواب مسدس ہے۔ ٹائم اتنا کونا ہوسی، میں او کر نہ سڳساں، لہذا میں سماعت کرو، عطا کرو۔ کہ وݨ پکھیاں کوں رو رو کے آہدے کھڑن، کول ساݙے تساں ہݨ کیوں آندے نیوے؟ کیا وجہ ہے تساں ہݨ کیوں مونجھے ہیوے؟ ہݨ تاں خوشیاں دے وی گیت ڳاندے نیوے۔ واہ۔ پا کے کجلے تے جھمراں وی پیندے ہاوے، اڄ ہک ݙوجھے کوں ڈھیر بھاندے نیوے۔ اڳے بھسوں تے امبلیاں چھڑیندے ناوے، پھل کھردے کھڑن ہݨ تاں کھاندے نیوے۔ واہ۔ ساݙیاں لڑیاں سبھے تہاݙیاں مونجھاں دے وچ پیلے پترے بݨا کے ڈھویندیاں کھڑین۔ ہائے ہائے۔ اڳے وانگوں ولا آلھݨے ول بݨاؤ، سکیاں لڑیاں وی تہاکوں سݙیندیاں کھڑین۔ بہت اچھا۔ پکھی آہدا پئے کہ مونجھ ساکوں وی آندی ہے وسوں کیتے، ان تے آوݨ کیتے اساں دل چا گھدن۔ ہاں۔ زہر کھا کے اساں پیٹ بھر گھندے ہیں، پنڈوں کھاوݨ کیتے اساں دل چا گھدن۔ واہ۔ اساں غمناک غزلاں کوں پڑھدے ہیسے، سہرے ڳاوݨ کیتے اساں دل چا گھدن۔ ساکوں ایجھی اتھوں ہݨ تاں خار آ ڳئی ہے، اتھاں راہوݨ کیتے اساں دل چا گھدن۔ بہت اچھا۔ غور کر کے تاں ݙیکھو ایں دھرتی اتے اتنیاں نسلاں ساݙیاں کیوں تباہ تھی ڳئین۔ ہاں۔ کئی ہتھاں دے وچ، کئی گولی دے وچ، کئی پنجرے دے اندر سزا تھی ڳئین۔ واہ واہ، واہ واہ۔ درخت آہدا پئے سر کہ ہک واری تساں آلھݨے تاں بݨو، ہݨ حفاظت تہاݙی کریسوں اساں۔ اچھا۔ تساں چوڳاں کتھاہیں نہ ڳولݨ ونڄائے، تہاݙیاں ٻچیاں کوں چوڳاں کھویسوں اساں۔ واہ۔ تساں خاموش تھی کے تے سݨدے رہوے، شاہ سیفل دے قصے سݨیسوں اساں۔ اڳے جھوٹن لوں لڑیاں ہلیندے ہاوے، ہݨ چودھار لڑے ہلیسوں اساں۔ تساں آسو جݙاں اساں خوش تھی ویسوں، ساݙے لڑیاں تے پتریاں کوں رنگ لڳ ویسن۔ واہ۔ تساں نہ آسو تاں رب سݨدا کھڑے، ساݙے آپت دے وچ نہیں تاں جنگ لڳ ویسن۔ واہ۔ ولا سئیں پکھی آہدا پئے کہ ساݙے پیو ماء جݙاں چوڳ ڳولݨ ونڄن، ول ولدے وی نہیں، او ٹھک تھی ویندن۔ واہ۔ ساݙے پیو ماء جݙاں چوڳ ڳولݨ ونڄن، ول ولدے وی نہیں، او ٹھک تھی ویندن۔ او مارݨ اتے دیر لیندے وی نہیں، بس ظالم دا ہکو او چک تھی ویندن۔ واہ۔ ساکوں دیگر ویلے ٻہوں بکھ لڳدی ہے، ساݙے ڳلے تے رو رو کے اک تھی ویندن۔ شام ویلے کھٻی اکھ جے پھرکݨ لڳے، ہݨ مارے ڳئین سب پک تھی ویندن۔ واہ واہ۔ پا کے چادر یتیمی دی سر تے ولا، کئی بچدے ہیسے، کئی مردے ہیسے۔ جیڑھے بچدے ہیسے ساکوں سدھ ہوندی ہے، تہوں تاں وسوں تے آوݨ کوں ݙردے ہیسے۔ واہ۔ ولا وی آخری مسدس ݙیکھسو سر۔ جی، جی۔ پرندہ آہدا پئے کہ ونڄو رل مل کے رب سئیں کوں آکھو تساں، ساݙے سر توں اے ظالم ہٹایا ونڄے۔ ہٹایا ونڄے۔ ونڄو رل مل کے رب سئیں کوں آکھو تساں، ساݙے سر توں اے ظالم ہٹایا ونڄے۔ کیڑھے جرم اچ اے ساکوں مریندا ویندے، نال جلدی دے ساکوں ݙسایا ونڄے۔ بہت اچھا۔ ساݙیاں بکھاں تے تساں ولا مٹ ویسن، آب زم زم دا ہک گھٹ پلایا ونڄے۔ واہ۔ ساݙے چہرے تے رونق ولا ول آسی، جے ماواں ساݙیاں کوں جیوایا ونڄے۔ واہ۔ بے موسم شکاری جݙاں ݙیہدے ہیں، اساں نازک انہاں تے ٻہوں رنج راہندے ہیں۔ اے پک ہے ساکوں اساں مارے ویسوں، تہوں تاں وسوں دی دنیا توں انج۔ بہت، بہت اچھا۔ کیا بات ہے سئیں۔ اے سر مسدس ہن۔ خوبصورت سوال و جواب، اور ایندے اندر ہی ٻہوں سارے پیغام ہن، ٻہوں سارے پیغام ہن سݨݨ والے سارے سامعین، ناظرین۔ میں تہاکوں سٹارٹ اچ ہی آکھیا ہے کہ نوجوان جیڑھیاں وی اپݨی شاعری کریندا پئے، خاص طور تے جیڑھیاں نظماں ہن، انہاں اچ جیڑھا پیغام ݙیندا ٻیٹھے، اور اے ساݙے وسوں دے المیے ہن، ساݙے او رویے ہن جیڑھے کہ اساں ماحول دے نال زیادتی کریندے کھڑے ہیں۔ اساں پکھیاں نال زیادتی کریندے ہیں، اساں درختاں نال، اساں فطرت نال جیڑھا ظلم کریندے کھڑے ہیں، او انہاں دا موضوع ہے۔ ماشاءاللہ سئیں، بہت خوبصورت سئیں۔ علی حسن ہن سئیں، اور ساݙے شاہپور جوٹے دے خاص طور تے بہت اچھے انسان ہن۔ مہربانی۔ او تہاݙی کمال شاعری پسند فرمیندے پئے نازک سئیں دی۔ مصور خان گرمانی سئیں، بڑی مہربانی۔ تہاݙے کلام کوں پسند کریندے ٻیٹھن، اساں ݙوہائیں دے تھورائت ہیں۔ جی سر۔ نظم سر تریجھی اکھ۔ جی جی۔ کہ توݨیں جو میں اکھیں کولوں اندھی ہامی۔ ہاں۔ توݨیں جو میں اکھیں کولوں اندھی ہامی، جے تئیں دھیاں کول ہن میݙے بالکل اندھی کونا ہامی۔ اچھا۔ دھیاں آکھ جو بݨ ویندیاں ہن، دھیاں نال میں ݙیہدی ہامی، رب دا شکر کریندی ہامی۔ ہاں۔ کر میں فرض ادا ٻیٹھی آں، اکھیں کوں پرنا ٻیٹھی آں۔ ہاں۔ کر میں فرض ادا ٻیٹھی آں، اکھیں کوں پرنا ٻیٹھی آں۔ اکھیں کوں پرنا ٻیٹھی ہاں۔ لیکن میݙے ہاں دا ٹکڑا جیڑھا میݙی تریجھی اکھ ہے، میݙی کوئی پرواہ نہیں رکھدا۔ ہاں۔ آخر اوندی ٻڈھی ماں ہاں، آخر اوندی اندھی ماں ہاں۔ اوندے ہر کھسکار تے حسبی اللہ آہدی ہاں میں۔ واہ۔ صدقے تھیواں آ ڳئیں ٻچڑا، نہ او میݙو ݙیہدے جیوے، نہ او میکوں ولدا ݙیندے۔ اختر نازک کوئی تاں رب دا پیارا بندہ، واہ۔ آوے آ کے میں ٻڈھڑی تے، ہاں۔ بس اتنی منت لا ݙیوے، میکوں تریجھی اکھ بݨوا ݙیوے، میکوں تریجھی اکھ بݨوا ݙیوے۔ آہا، واہ واہ، واہ واہ، خوبصورت۔ اور ٻئی ہک نظم میں سݨواساں۔ جی جی۔ سرکار۔ عطا کرو۔ نظم دا عنوان ہے سر، میں اݨ پڑھ ہاں۔ جی۔ جیڑھے خود کوں ادیب آہدن، اوہے لوکی میکوں ہر جا میکوں اݨ پڑھ سمجھدے ہن، میکوں جاہل سمجھدے ہن۔ واہ واہ۔ جیڑھے خود کوں ادیب آہدن، اوہے لوکی میکوں ہر جا میکوں اݨ پڑھ سمجھدے ہن، میکوں جاہل سمجھدے ہن۔ اے سچ ہوسی میں جاہل ہاں، جے جاہل ہاں میں اپݨے پیو کوں یاراں وچ کݙہیں نوکر تاں نہیں آکھا۔ واہ۔ اے سچ ہوسی میں جاہل ہاں، جے جاہل ہاں میں اپݨے پیو کوں یاراں وچ کݙہیں نوکر تاں نہیں آکھا۔ میں اپݨی ماء کوں کہیں جا تے کݙہیں دھکے تاں نہیں ݙتے۔ میں اپݨی ماء دے پیراں کوں سدا چم چم کے خوش تھینداں۔ میں اپݨی بھیݨ دے حصے دا رقبہ وی نمھی کھاندا۔ میں اݨ پڑھ ہاں، میں جاہل ہاں، میں ٻچیاں دے وی موساں وچ کݙی پکھڑوں نمھی مارے۔ واہ۔ میں کہیں دی دھی کوں مرداں وچ جو نچدا ݙیکھ آندا ہاں، میں رو پوندا۔ ہائے۔ میں کہیں دی دھی کوں مرداں وچ جو نچدا ݙیکھ آندا ہاں، میں رو پونداں۔ میں جاہل ہاں، فقیراں دے رلے ٻہہ کے میں روٹی وی تاں کھا گھنداں۔ میں اݨ پڑھ ہاں، یتیماں کوں، مریضاں کوں، پریشان حال لوکاں کوں کݙی دفتر کولوں دھکے نمھی ݙیندا۔ ہائے ہائے۔ میں جاہل ہاں، میں اللہ تے محمد پاک عربی دے یکے فرمان من ٻیٹھاں۔ واہ۔ میں ظالم کوں سدا ظالم لکھیندا ہاں، میں اݨ پڑھ ہاں، میں استاداں دیاں جتیاں جوڑ رکھدا ہاں۔ فقط دولت دی لالچ وچ کوئی بندہ نمھی مارا۔ میں جاہل ہاں، میں نازک جاہل ہاں اتنا جو اڄ دے کوڑ دے دور وچ ودا حق سچ لکھیندا ہاں، میں اݨ پڑھ ہاں، میں جاہل۔ واہ واہ، ودا حق سچ لکھیندا ہاں۔ اور ایندے وچ وی ہک معاشرے دی طنز ہے۔ اور میں سمجھداں کہ تہاݙی شاعری، تہاݙا جتنا وی سوچاں ہن، تہاݙی ڈکشن جیڑھا ہے، اور خاص طور تے او میسج پوئٹری ہے، اور اڄ جیڑھا ہے ایندی بہت ضرورت ہے۔ ساݙے معاشرے دے جیڑھے برائیاں ہن، انہاں کوں اگر لکھاری نہ لکھیسن، جی۔ نہ اجاگر کریسن، تاں میرے خیال اچ او وت ودھدے ویسن اور ظلم ودھدے ویسن۔ جی، جی۔ ماشاءاللہ۔ غزل دا رنگ سݨاؤ۔ محسن رضا گرمانی صاحب ہن، پسند فرمیندے پئے سئیں۔ بڑی مہربانی سر۔ اور اختر نازک سئیں، ماشاءاللہ، کیا بات ہے۔ مہربانی سئیں محسن رضا گرمانی سئیں، ساݙے پروگرام دے نال جڑے ٻیٹھے ہو۔ جی سئیں۔ غزل سݨاؤں سر؟ جی جی، کوئی رنگ غزل دا ہی سݨوا ݙیو۔ وت اے نظم والے پاسے ضرور آسوں، پر اے نظم اچ چس پئی آندی ہے۔ مونجھ تیݙی دے نانگ وٹھوئیں ہوش ݙنگیندے ٻیٹھن۔ واہ۔ زہر دی لمبی سینے لا کے لہو بڑکیندے ٻیٹھن۔ آہا۔ مونجھ تیݙی دے نانگ وٹھوئیں ہوش ݙنگیندے ٻیٹھن۔ زہر دی لمبی سینے لا کے لہو بڑکیندے ٻیٹھن۔ اور خاراں ٻدھ کے پنیاں دے وچ اکثر پڑھے لکھے۔ اچھا۔ جوئے لا کے پکھڑوں ݙیکھو روز بھڑیندے ٻیٹھن۔ واہ۔ اور جئیں وستی وچ خان دے کتے کھیر ملایاں پیندن۔ اچھا۔ اوں وستی وچ لوکی بکھے وقت کٹیندے ٻیٹھن۔ ہاں۔ اور روسے تیݙے میݙے ہاں کوں لیر کتیراں کیتے۔ ہاں۔ کٹھیاں کر کے حوصلے میݙے لیراں سیندے ٻیٹھن۔ واہ۔ ٻال پشاور مارے ڳئے ہن جنہاں دے او پیو ماء۔ ہاں۔ تختیاں بستے چم چم اپݨے دل وندلیندے ٻیٹھن۔ ہائے ہائے، ہائے ہائے، اے بڑا سانحہ ہے۔ بڑی مہربانی سر۔ تے چھٻیاں ٻن ٻن جیکوں امڑی 16 پاس کرائی ہئی۔ ہاں۔ اوہے ٻچڑے ماء اپݨی کوں دھکے ݙیندے ٻیٹھن۔ ہائے، ہائے، ہائے۔ اور شعر ݙیکھسو۔ جی، جی۔ میں تمام فیس بک لائیو جیڑھے سݨدے پن انہاں دے ناویں کریساں، خاص طور اپݨی بزم حاضر والے جیڑھے سݨدے ٻیٹھن دوست، گرماݨی میرے دوست سݨدے ٻیٹھن۔ جی، جی۔ اور شمشاد سرائیکی شعر ݙیکھسو۔ کیا بات۔ کہ مار کے ساکوں کھمباں سودھا اڳاں ویچ چھوڑیندن۔ اچھا۔ مار کے ساکوں کھمباں سودھا۔ کھمباں سودھا اڳاں ویچ چھوڑیندن۔ رو رو پکھݨو سندھو کوں ارداس سݨیندے ٻیٹھن۔ اور تیݙے ہوندیں جیڑھے نازک ساݙے نوکر ریہن، اوہے بندے ساݙے اتے طنز کریندے ٻیٹھن۔ واہ واہ۔ اور حسیس سپرا صاحبہ سائیں آہدن کہ نوجوان کوں میری طرفوں شاباش ݙیو چا اور جیندا رہوے، وسدا رہوے، لمبی حیاتی ہووے۔ سلامت رکھے۔ میں جاہل ہاں دلوں، اے ٻہوں چھو ڳئی ہے نظم تہاݙی، ماشاءاللہ سائیں۔ اور ایویں ہے کہ اوندے وچ ٻہوں خوبصورت انہاں نے ہک ورتایا اپݨا رنگ۔ کیا بات بڑی شاعری دی۔ ٻئے غزل دے کوئی شعر ہیں سائیں، جی، جی، سپرا صاحبہ تہاݙے نام ہے۔ کہ اکھیں دی غلولی ساݙے سینے اتے چھکی رکھ۔ واہ۔ اکھیں دی غلولی ساݙے سینے اتے چھکی رکھ، لکھ بھانویں ساݙے تے نشانے بازی سکھی رکھ۔ واہ۔ چوڳ دا اے موسم اے وے ظالما خیال کر، اپݨی توں ایئر گن آلھݨے توں جھکی کر، جھکی رکھ۔ اور متاں اے نفیس جیہیں ہتھ تھک پوونی، ہاں۔ ہتھاں وچ بانسری تھوڑی جہیں نکی رکھ۔ ہائے، ہائے، ہائے۔ کیا متاں اے نفیس جیہیں ہتھ تھک پوونی، ہاں۔ ہتھاں وچ بانسری تھوڑی جہیں نکی رکھ۔ اور شعر ݙیکھسو سرائیکی صاحب، جی، جی۔ کہ میکوں توں وچھوڑے آلی چاہ جے پلیندا ہیں، ہاں۔ پتی تھوڑی ٹائٹ ہووے، چینی تھوڑی پھکی رکھ۔ ہائے، ہائے، ہائے۔ اور محبت دی جیڑھی ہے نا چاشنی رکھ۔ جی سر۔ واہ۔ میکوں توں وچھوڑے آلی چاہ جے پلیندا ہیں، پتی تھوڑی ٹائٹ ہووے، چینی تھوڑی پھکی رکھ۔ پھکی رکھ۔ اور چلو ایہو چوڳا شودے ٻچاں کوں کھواواں چا۔ ہاں۔ پچھے لکھ واری میݙی چھری تلے ڳچی رکھ۔ ہائے ہائے۔ اور بندہ پہلے آپ خود اپݨی سنڄاݨ کر۔ ہاں۔ پچھے تقدیر جیویں دل آکھے لکھی رکھ۔ واہ۔ اور طنزاں مذاقاں وچوں راہ ویندے بݨدن، نازکانہ سوہݨ کہیں دی شعر نویں لکھی رکھ۔ بہت اچھے، بہت اچھے، بہت اچھے۔ اور غزل سر میں تہاکوں ہک ٻئے جی، جی، عطا ہو۔ کہ کہیں ویلے تاں حاکم ساݙا ساݙو جھاتی پاوے۔ اچھا۔ اساں وی مخلوق ہیں رب دی، ساݙے نال الاوے۔ الاوے۔ اور کئی کئی بندے ہن ناراض خدا تے۔ ہاں۔ جیکر اساں محنت کروں غربت کیوں نچواوے۔ واہ۔ اور سنڄ ݙسدیاں ہن اڄ کل ساکوں ساݙے من دیاں جھوکاں۔ رل ہمسایاں نال اساݙے چنڳے نہیں ورتاوے۔ واہ۔ اور تیݙی پوری ماچس وچوں ہکا تیلی لڳسی۔ ہاں۔ تیݙی پوری ماچس وچوں ہکا تیلی لڳسی۔ گھر سڑ ونڄے میݙا شالا تیݙو سیک نہ آوے۔ ہائے، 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 مکرر سئیں، مکرر۔ تیݙی پوری ماچس وچوں ہکا تیلی لڳسی۔ گھر سڑ ونڄے میݙا شالا تیݙو سیک نہ آوے۔ آوے۔ اور شعر ݙیکھسو کہ اتنے ٹکڑے کیتن ظالم مکتب دے وچ ونڄ کے۔ بہت اچھا۔ ݙسو اتھوں کیویں شودا پیو ماء لاشاں چاوے۔ ہائے، ہائے، ہائے۔ اور کوئی تاں یار، شعر ݙیکھسو سر، کہ کوئی تاں یار شکاری کولوں ونڄ کے پچھے ایہو۔ کوئی تاں یار شکاری کولوں ونڄ کے پچھے ایہو۔ ٻچیاں دا ہݨ موسم آ ڳئے، گیرا دیرے لاوے۔ ہائے، ہائے۔ اور آخری شعر ہے کہ عورت کوں وی آکھے کوئی، او وی حد اچ راہوے۔ ہاں۔ نازک فیشن چھوڑے خود کوں پردے نال لکاوے۔ واہ واہ، واہ واہ۔ ساݙے ایں مقطعے اچ ٻہوں سارا پیغام ہے انہاں بھیݨیں کیتے، جیڑھیاں کہ پردے دا خیال نہیں رکھیندیاں، جیڑھیاں کہ ساݙی فیشن دے ناں تے یا آکھو چا روشن خیالی دے ناں تے انہاں چیزاں دی پرواہ نہیں رکھیندی۔ خاص طور تے انہاں وݙے شہراں دے وا جتھاں وی اے لوگ ہن اپݨا، کیونکہ عورت دا زیور ہے حیا۔ جی۔ عورت دا زیور ہے حیا اور اسلام دا حکم ہے پردہ، اور انہاں کوں اے کرݨا چاہیے۔ واہ واہ۔ غزل دے ݙو چار ٻئے تہاکوں شعر سݨویسوں، اوں توں بعد تہاکوں ہک ݙو ٻئی نظم سݨویسوں۔ جی۔ کہ روح کوں تھکا ݙتا ہے زندگی دے رقص نے۔ واہ۔ چھوڑا ہے ایجھے موڑ تے دل کوں اوں شخص نے۔ واہ۔ کل رات آ لتھے تیݙیاں اکھیں دی جھیل تے۔ ہاں۔ دھوکا ݙتے چکور کوں پاݨی دے عکس نے۔ آہا۔ اور غستان ونڄ کے سمدے قبریں دی گود وچ۔ ہائے۔ اتنا ستائے یتیم کوں دنیا دے ترس نے۔ ترس نے۔ اور سرائیکی صاحب شعر ݙیسو۔ جی، جی، عطا ہو۔ کہ دل ہا اخیر ماء دا بھوئیں تے اچھل کے آئے۔ ہاں۔ دل ہا اخیر ماء دا بھوئیں تے اچھل کے آئے۔ ٻچڑے دی موت دا جاں ݙسایا ہے نرس نے۔ ہائے ہائے۔ اور ماء دی دوائی دے پیسے نشے تے لا ݙتے۔ ہاں۔ نازک نسل کوں ایجھاں بݨایا ہے چرس۔ واہ۔ اور شعر، غزلاں تاں میرے کولوں بے پناہ ہن سر۔ جی، جی، بس ساݙے کن ٹائم ہݨ تقریباً 10 منٹ ساݙے پروگرام وچ باقی رہ ڳئے، وقت دا پتہ نہیں لڳا۔ جی۔ انشاءاللہ تہاݙے نال ہک ٻیا پروگرام وی کریسوں۔ انشاءاللہ سر، جیڑھے ویلے حکم کریسو اساں تہاݙے نوکر ہیں سر۔ کیونکہ تہاݙے پورے چاہوݨ والے پسند کریندے ٻیٹھن اور دل کریندے کہ تساں پڑھدے رہو تے اساں سݨدے رہوں۔ شہباز بھٹی ہن سئیں، جمن شاہ دے خوبصورت بڑی مہربانی سر۔ شاعر ہن، ابھردے شاعر ہن۔ سلام پئے ݙیندن تے جاوید قاصر بھٹہ صاحب۔ بھٹہ صاحب، ساݙی بزم حاضر دے مین ممبر، چیئرمین۔ ماشاءاللہ آہدے پئن۔ اسی سپرا وت واہ واہ آہدی ٻیٹھن۔ بڑی مہربانی۔ اور شالا تیکوں سیک نہ آوے۔ واہ واہ۔ بڑی مہربانی۔ دعاواں ٻیٹھے کریندن۔ جی سئیں۔ میں ہک نظم سݨویساں۔ سرائیکی صاحب، ہک نویں صنف ہے منمس۔ اچھا، اچھا۔ نو شعراں دا بند ہے۔ اچھا۔ میں تمام فیس بک سݨݨ والے شاعر ہن، ادیب ہن، جتنے وی ہن، انہاں دے ناویں کریساں آخر تے۔ کیا بات۔ اور میں اے وی ݙے کنیں پڑھدا وی اڄ پیاں۔ واہ۔ لکھی پئی ہے، لیکن میں اوندے تے بڑی محنت کیتی ہے۔ اڄ۔ اور اڄ میں تہاکوں انہاں دا درشن کروینا۔ جی، جی۔ صنف منمس۔ ہاں، ہاں۔ تے اوں توں پہلے ہک میں نظم سݨویساں، اوندا عنوان ہے غلطی کیتے۔ ٹھیک ہے، عطا کرو۔ کہ محنت میݙی، پورھیا میݙا، میݙے ہاں دا ٹکڑا جیوے، میݙی اکھ دی ٹھنڈک جیوے، جیوے بختاں آلا جیوے۔ واہ۔ جیندا وتے لکھ لکھ تھیوے، اپݨی ممتا، اپݨا ترکہ، اپݨا سکھ آرام تے پیسہ۔ اپݨا گھر جائیداد تے چلکاں ویچ کے جیکوں میں پڑھائے، اڄ او افسر لڳا ٻیٹھے، کوٹھی بنگلہ کاراں بیلنس اوندے کولوں ہر شے ہے پئی۔ ہر شے ہے پئی۔ کوٹھی بنگلہ کاراں بیلنس اوندے کولوں ہر شے ہے پئی، اوہو میکوں دڑکے ݙیندے، اوہو میکوں ݙیکھ نی سہندا۔ میکوں ماء ہݨ سݙݨ کیتے او اپݨی توہین سمجھدے۔ ہائے ہائے۔ اختر نازک توں وی میݙے پتراں دے ݙیں، میکوں نال انصاف دے ݙساں، پتر پڑھا کے غلطی کیتے۔ ہائے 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 ہائے۔ کیا بات، کیا بات۔ سر میں تہاکوں منمس میں جی، جی۔ ایہو کر گھناں۔ جی، جی۔ تساں اے تک اپݨی جیڑھی ڳالھ مہاڑ کرݨی ہے تاں کر گھنو۔ جی، ساݙے جیڑھے وسیب دے شعراء ہن یا ادیب ہن، سݨدے ٻیٹھے۔ اختر نازک صاحب دا کلام اتنا فکر انگیز ہے۔ میں سمجھدا کہ انہاں المیاں دے اتے، انہاں معاشرتی ودھیکیاں دے اتے ساکوں سوچݨا چاہیدا ہے۔ جیڑھا پیغام انہاں دی شاعری دے ذریعے تہاݙے تک پہنچدا پئے، چاہے او پروفیسر سݨدا ٻیٹھے، چاہے او ہک ہاری سݨدا ٻیٹھے، چاہے ہک عام مزدور سݨدا ٻیٹھے، سوچاں دے اتے پہرا کائنی۔ کم از کم جنہاں دے اے رویے ہن پئے، انہاں کنوں میں گزارش کریساں، اے پیغام ہے انہاں تائیں کہ اڄ توں بعد اے رویے تبدیل کرو۔ جی۔ جی۔ صنف ہے سر منمس کہ دل جھلا تھی ڳئے جھل جھل کے ہݨ چاٹاں عشق اویڑے دیاں۔ ساݙے ڳل اچ پھاہیں رہ ویندین تیݙے روز دے روسے جھیڑے دیاں۔ ہائے ہائے۔ تیݙی تانگھ طلب دے بستر تے میں تانگھ تنگھیندے مر ویساں، روح روزہ دار کوں رات ݙینہاں ایویں آسرے ݙیندے مر ویساں۔ واہ واہ۔ لہو تھی ڳئے ضم ہݨ ہنجواں وچ ایجھے نیر وہیندے مر ویساں، تیکوں بعد نماز دے جن جی وی ایویں یاد کریندے مر ویساں، ٻیا درد جگر دے انڳلیں تے ڳݨ ڳݨ تیکوں یاد کریندے مر ویساں، تیݙی ڈھل کوں ݙیکھ کے شک لڳدے میں پیر سریندے مر ویساں، تیکوں ماہی عید دے چن وانگوں ݙینہہ رات تکیندے مر ویساں، ایویں روز حضور ہوا دے ہتھ پیغام بھیڄیندے مر ویساں۔ بہت اچھے۔ جے ملݨ مناسب نئیں ماہی تدبیراں سوچ سنیڑے دیاں، دل جھلا تھی ڳئے جھل جھل کے ہݨ چاٹاں عشق اویڑے دیاں۔ واہ واہ۔ کہ کئی طنز دے تیر شریکاں دے میݙے دل دماغ تے پھا تھیندن، رت پیوݨ درد گریڑے تے مہمان روزانہ آ تھیندن۔ جی جی۔ تیݙی مونجھ دیاں ݙانگاں جا لڳدین، وت ہوش حواس ہوا تھیندن، تیں ٻاجھوں جیواں کیا جیواں آ روز کلہیپے ٹھا تھیندن۔ واہ واہ۔ تیں ٻاجھوں جیواں کیا جیواں آ روز کلہیپے ٹھا تھیندن، تیݙی مونجھ ہݨ غافل ایں کیتا ہے پئے سجدے روز قضا تھیندن، ساݙے جذبے روح دے وانگوں ہن، تیݙے درد وی روز عطا تھیندن۔ بہت اچھا۔ اساں مونجھ دے ماریاں لوکاں دے جند جیوی دل دریا تھیندن، ٻہہ پکھݨوں کن تے پچھدے ہن، اے درد ݙسا تیݙے کیا تھیندن۔ واہ۔ تیں ماہی منتاں منیاں ہن، کس واسطے محض نکھیڑے دیاں۔ دل جھلا تھی ڳئے جھل جھل کے ہݨ چاٹاں عشق اویڑے دیاں۔ واہ۔ ٻیا حصہ ݙیکھسو، میں ہک حصہ چھوڑی وینا، ٹائم اتنا کوئی نہیں۔ کہ میݙے مصحف پیار دے وچ ماہی کہیں غیر کوں توں بھائیوال نہ کر۔ ہاں۔ میݙے مصحف پیار دے وچ ماہی کہیں غیر کوں توں بھائیوال نہ کر، تیکوں کئی سو سال نصیب تھیون، میݙی تانگھ دا ہک پل سال نہ کر۔ واہ واہ۔ جو زندگی بھر نہ حل تھیون، او یار عجیب سوال نہ کر، تیݙے ہر ہک راز دا واقف ہاں، میݙے سامݨے ٹال مٹال نہ کر۔ بہت اچھا۔ توں آکھسیں مر ونڄ مر ویساں، ایویں من بھاندا لڄپال نہ کر، اڳے سوچاں ماس کوں چونڈ گھدے، میݙی چونڈ گھدے، اتھوں ودھ کے چن بے حال نہ کر۔ میݙی آس امید دے سب گلشن کجھ سوچ ذرا پامال نہ کر، میݙے اڄڑ ونڄݨ دی جند جیوی توں جڳ تے قائم مثال نہ کر۔ سب نازک ڳالھیں بھل ویسن تیݙے ملݨ دے بعد تھکیڑے دیاں، دل جھلا تھی ڳئے جھل جھل کے ہݨ چاٹاں عشق ویڑھے دیاں۔ واہ واہ، واہ واہ۔ اے پروگرام کوں پسند کریندے پئن نمک کوٹ توں ساݙے مورخ ہن، تاریخ دان ہن اور تھل دی تاریخ لکھیندن سئیں محمد شفیع سئیں پروگرام کوں پسند کریندے پئن، سلام ݙیندے پئن۔ وعلیکم السلام سئیں۔ تساں ایں وقت اپݨے تھل دے وچ ٻہہ کے ساݙا پروگرام سݨدے پئے ہو، تھل رنگ، اور اساں تہاݙے تک پہنچیندے پئے ہیں۔ اساں تھل رنگ دے او نوجواناں دے رنگ تہاݙے تئیں پہنچیندے پئے ہیں، جنہاں کوں میݙے خیال وچ میڈیا میسر کائنی۔ اساں انہاں دے میڈیا واسطے حاضر ٻیٹھے ہیں۔ جتھاں جتھاں وی ساݙی اے پیغام ہے، نوجوان جنہاں کوں پلیٹ فارم تے نہیں آوݨ ݙیندے، او ساݙے نال رابطہ کرن، اساں انہاں دے نال ٻانہہ ٻیل بݨسوں۔ جی سئیں، آخری ساکوں کوئی چوݨواں کلام سݨواؤ، وقت بالکل ختم تھی چکے۔ سر، چوݨواں کلام۔ کوئی ݙوہڑا سݨوا ݙو، کوئی۔ میں نظم بس آخری ناویں کریساں دوستاں دے۔ جی جی۔ انہاں عنوان نہیں بجدا۔ واہ۔ اے تیݙیاں سوہݨیاں ادائیں وے سانول، اے چپ چپاتے حسیں اشارے، اے وانگ قوس قزح دے ابروں، اے وانگ قوس قزح دے ابرو، ہے ٹور تیݙی تلہور وانگوں، اے لہجہ ماکھی توں ودھ کے مٹھا، اے چہرہ تیݙا ہے چن توں چٹا۔ واہ۔ توں میکوں سانول جݙاں نظردیں تاں ایویں لڳدے نعوذ باللہ جو توں ہیں یوسف کنعان، تیݙے طواف وچ اے جہان، تیݙے طواف وچ اے۔ واہ۔ دھیان تیݙے طواف وچ اے، تیکوں خبر نئیں اے کل پرندے، ہوا دی مستی، اے پھل دی خوشبو، اے رنگ سارے، اے کل نظارے۔ واہ واہ۔ سبھے اشارے تیݙی جوانی دی خیر منگدن، تیݙیاں اداواں تاں کہکشاواں دے ہوش لٹ کے تے چیتے سب دے رلا ݙتے ہن۔ اے چندر چوݙی دی رات ہوشوں بے ہوش تھی کے، اے تارے جھک جھک کے تیݙو ݙیدھن۔ ہاں۔ میں تیݙیاں نیناں دی مے کوں پی کے میں ڈھیر سارا بے ہوش تھیاں، توں اوکوں آکھیں ولا نہ ٹکرے، ولا نہ ݙیکھے، اے نئیں تاں اسمان بھوئیں تے ڈھاندے تے کوئی نئیں بچدا۔ واہ، ٻہوں سوہݨا کلام، ٻہوں سوہݨیاں تہاݙے نظماں۔ بڑی مہربانی سر۔ ہر صنف دا ہک تہاکوں مزہ ہے، اور اوندے وچ جیڑھی میسج پوئٹری ہے، تہاݙا اپݨا ڈکشن ہئی، انہیں بڑی چس ݙتی ہے۔ تہاکوں تھل رنگ پروگرام وچ آوݨ کیویں لڳے، آخر تے ساکوں ݙسیسو۔ تے کوئی سنیہا نویں لکھاریاں واسطے، اپݨے نوجواناں واسطے ݙیوݨا چاہو؟ جی سر، میرا سنیہا ہے، سب توں پہلے تاں تعلیم پہلے دین دا کم ہے سر، نماز پڑھݨی چاہیدی ہے ساکوں۔ پہلے دین دا کم ہے، اوں توں بعد معاشرے جیوݨ دا۔ تاں میرے نوجوان، میں خود آپ نوجوان ہاں، بالکل، میں تاں ساریاں کولوں جونیئر ہاں پیا۔ جی جی۔ تاں انہاں کوں میں درس اے ݙیساں، بغیر ڈھولے، بھاویں کوئی 70 سال دی شاعری کریندا کھڑے یا کوئی 8ویں 10ویں سال دی عمر دی شاعری کریندا کھڑے، اوندا حق بݨدے او شاعری ایسی لکھے جیندے وچ کوئی پیغام ہووے، جیندے وچ نسلاں پندھ کرن، تاکہ ایسی شاعری نہ ہووے جیڑھا شیطانی رستہ ونڄے۔ بالکل۔ او وی شاعری ڈھولے میں وی لکھݨے جے، لیکن ڈھولا میں ایسا وی نہ لکھو جیڑھا فحشی ہووے۔ او اپݨے ماء پیو دا، اپݨے استاداں دا قدر کرن، اپݨے معاشرے جیڑھے ہمسائے ہن انہاں دا قدر کرن۔ او وݙیاں دا عزت کرݨی چاہیدی ہے۔ او کلام نہ لکھو، جی ہاں۔ جیڑھا تساں اپݨے گھر وچ ٻہہ کے گھر وچ ٻہہ کے، جی ہاں، جی ہاں، جی ہاں۔ اگر یعنی کہ اپݨے رشتے ٻیٹھن، بھیݨ، ماء۔ اگر تہاݙے ٹر ونڄݨ توں بعد اگر تساں کتاب چھپائی ہے، تاں اگر تہاݙے گھر دے وچ اگر تہاݙی بیٹی ہے، بیٹا ہے، اگر او چاہون او کلام جیڑھے ویلے تہاݙا پڑھن، انہاں کوں اے شے محسوس نہ تھیوے بھئی اے ساݙے والد صاحب ہوݨیں کیڑھے نظریے تے شاعری لکھی ہے۔ جی جی جی۔ تاں انہاں دے وچ میں پیغام ݙیساں۔ شاعری، پہلی ڳالھ تاں اے ساݙے جیڑھے اڳے وی ماشاءاللہ ڈھڳ سارا ساݙا پندھ تھیندا پئے، مزید ہݨ جیڑھا ساݙا ہک نواں ہک سسٹم ہے۔ جی جی۔ پہلی ڳالھ تے آزاد نظم کوں سر پسند نہیں کریندے، کجھ شاعر ہن پئے۔ جی جی۔ ضروری نہیں، شاعر کیا ہے؟ شاعر او، شاعر دا معنی ہے کہ اگر کہیں کوں چنڳے طریقے نال تساں سلام ݙتے، اے وی شاعری ہے۔ لازمی نہیں بھئی اگر تساں ݙوہڑے لکھ ݙیوے، غزل لکھ ݙیوے، تاں او وی شاعر ہے۔ نہیں۔ اگر تساں کہیں کوں اچھے طریقے نال سلام ݙتے، اچھے طریقے تے اگر تساں ٻیٹھے وے، اے ہوا، اے ترتیب ہی چلدی کھڑی ہے، اے وی شاعری ہے۔ بالکل۔ تاں شعور توں ہی لفظ نکتھا ہے، جیکوں شعور ہے، او شاعر ہے۔ شاعر ہے۔ تاں ایں حوالے نال میں سب دوستاں دا شکریہ ادا کریساں اور لیہ ٹی وی ایچ ڈی انہاں دا وی شکریہ ادا کریساں۔ انہاں ساکوں ایں پلیٹ فارم تے ساکوں موقع ݙتا ہے اور آئندہ انشاءاللہ ولا وی اساں آسوں۔ ساݙا دل تاں ایویں کریندا ٻیٹھے بھئی اساں کوں، جیویں تساں فرمیندے پئے بھئی فلاݨے فلاݨے دوست ݙیہدے پئن، اساں انہاں دا وی شکریہ ادا کرینے ہیں۔ اڄ کل کہیں کوں کوئی ٹائم کائنی، او نہیں ݙے سڳدے اتنا لازم پروگرام۔ سہیل جامی بھٹہ صاحب ہن، او آخر تے ساݙے نال جڑن سے، اساں انہاں دے وی مشکور ہیں۔ ایندے نال ہی سامعین تے ناظرین، ہک نویں مہمان دے نال اڳلے چھݨ چھاݨ تائیں اپݨے میزبان شمشاد سرائیکی کوں ݙیسو اجازتاں۔ اللہ سوہݨے دی امان۔ بڑی مہربانی۔